کجھ مونجھ تیݙی، کجھ ݙکھ اپݨے، ݙوہیں تھی بھائیوال مکئی پئن۔ کجھ جڳ دے سوچ جڳیندے ہن، کجھ ݙکھ دے حال جڳئی پئن۔ کجھ یاد پراݨے ول آندن، کجھ تیݙی ڳالھ سݨئی پئن۔ تھک پئے ہیں شاکر سانجھ کنوں، کجھ منصف مال ونڈئی پئن۔ تیݙے ناں تے دھاڑ جو نکل ویندن، ساکوں روندا رڑدا ݙیکھیں ہا۔ توں نکھڑیں ہر کوئی نکھڑیا ڳئے، حالات وڳڑدا ݙیکھیں ہا۔ ٻہہ دھاݨاں بھر بھر روندے ہیں، ساکوں یار اڄڑدا ݙیکھیں ہا۔ ہتھ مہندیاں طارق کیا لاواں، ساݙی سیجھ کوں سڑدا ݙیکھیں ہا۔ نہ رکھ کوئی شوق توں نانگیں دا، بݨ دشمن وار کریندے ہن۔ بھاویں جگر دا خون نچوڑ پلا، نہ کہیں کوں کجھ سمجھیندے ہن۔ اے یار وفا نئیں کر سڳدے، اے جوڳیاں نوں ݙنگ ݙیندے ہن۔ توں طارق دل دا منصف ہئیں، بھلا نانگ وی توڑ نبھیندے ہن۔ دل حوصلہ کر او ول آوسی، دل حوصلہ کر او ول آوسی، کوئی ہس مجبوری سمجھا کر، ایویں دل کملی نہ مونجھی تھی، او پل ݙو پل او ول آوسی۔ ناظرین، ہمارے چینل کو لائک اور سبسکرائب ضرور کر دیجیے۔ شکریہ۔